نتقراوي زي تقامت إثيوبيا نيرتراوي يتقم الكام حساب ناينور كله نوري ولا قد إثيوبيا يحشحش تبير فرازوس إذا سبزي أنا بتعمي زجرمني أبز وانزي نحنا بسرعة تقدف قبل علينا زبز إحنا جرم مخنيات بمقبار إثيوبيا كنا مقصالس يواس عنا الكام مزرع تقوى زي بليو شو ممدلي تفتحيو جن إذا إثيوبيا أزياء نتقراي زي تتقم إثيوبيا كم زخنت يفلتوان بدن بقى يردوان إثيوبيان تحبابيروم نتقراي معرك إن دواجا كم زقفلون كم زشوفون النافلة حجي نحنا إرتراويان سي إثيوبيان كنا ولا انتقصلنا سواز عنا إلكا أبتحتي أبي حمد إرتراك تجزأ مدلاي تزيكون نتايك بهالخيل دكتور أبي أتا دكتور أبي حضر خملس كابسر عفا غيت ملس سلام عمل العالم تنبرو تخطاتلتي رأينا كمود ما إير 360 سلام أملاخ مساكم يكون لومي زتفل عليه أقدست زبولكم بفيديوهات نابخمنا كبرات سمعتي هيزو لكم مسير لكم كم مجمرة بروغرامنا سقام موداتا مسانا صنعي ترحقوا سلام بدقامي كل جزء كم وترو تبونا رئيتو بتعمي نمسجن يقني لنا دما كنبل ندلي لزي channel زي سبسكرايب بمقبار دما سدرا بيتكو تكونوا بزي عقات أمي زي كنزخاخر ندلي اسكي تمسجن نسمعيه ولا قد إثيوبيا يحشحش تبير فرازوس سلس إثيوبيا أنا سني إرترا حجز كي تور قال إذا أنا تسكوفلو أبني حدا أتلني حجي يحقسنا قوم ما شاء الله من يلو دكتور أبي أتا دكتور أبي أسمران كيد كاديت أبي الفرما بنسة خالو أسمرا زعندر خالو سئل تتقع خالو مرحنا تباهيد كزيت أبي دكتور أبي أتا دكتور أبي حضر خملس كابسر عفا غيت ملس دكتور أبي أتا دكتور أبي حضر خملس كابرم تغيت ملس سي جاكت إذا عن دكتور أبي فينا بارك أبز غتيرها أبزاسهم زراعو دس كابز بلني ودت كابو مس أبونا تولد ردا تراخيو كابز على بتعمي زجرم تمسجن سي تجارو معركة ندي بإثيوبيان كم استبدلوا تجارو معركة ندي إذا إثيوبيا زي واجا كم زخفلتهم قبل عليهم مصنع زرع عليه كيف سمو كم زجبرو يفلتيو يرداي إزي نجار يردان كبلا يكلني نجار إن كم يجري حج أبز وانزي نتجارو زي تتأكم إثيوبيا لومي إرتراويان إثيوبيان كنا أنت نبرنا يواس عنا يزبل زرباسي نمن تايز زرب زلو by the way نايزي كم زعينة سب حساب وحرت زغونكو دحنينير توم زبزحو سي كاب كإلات بوليتيكا موجودال ديو ولا فسيلكا صلئي بقى صلئ طراي ስለዘለዎ ስለዚህ እዚ ዝኸይድ ዘሎ አካይዳሲ ነውሪዩ ዓገቢዩ ክባሃል ዝግባእ ዛስዋዩ ዛ ዘይተጠቅም ንትግራይ ዘይተጠቅም ኢትዮጵያሲ ሎሚ ንሳቶም ኢትዮጵያውን ኮይኖም ክቁፅሉ ስለዝደልዮም መስለኒ ናብ አብይ አሕመድ ጽግጽግ ዝብሉ ዘሎ ካልእ እንታይ ሞ ክባሃል ይኽእል ብዝኾነ ብጣዕሚ ዝገርም ኣብዚ ሰዓት እዚ አብይ አሕመድ ክወርር ከም ዝደሊ ወራር ክፍጽም ከም ዝደልሲ ማንም እናተዛረበ ባዕሎም እቶም نبي أحمد سبب سلطان يكون أبي أحمد بعلوسي بزتفل عليه من قدن إرترا كورا بحرق وصلو يدلو كم زلو إن تزاربو أبزلو الأوان أيكون نيل كم زراوكا ناينورو كله نوري نمنيو كأشوا دلو أيفلتني بزخونة حاتني مونجورينو استزاربو زرباسكين اسمعيا اللي ملسو بسممع بوعل الجرس مسارات زتوحوان بوتا أيام حيزوم زلو كأوصاي حيزوم انت خوينم كنا رجاجس نخيلنا جن أوعل الجرس زبالهم يوم زلوا يلو مليسولنا أبناء أفريقيا حبرت نايدردر أخي بعد زي مالت أفريقيا حبرت نادارا درونا ندهلو نحنا جن بتوعل مسارات وررتي وصاي تجبرن زلخا إنايلنا يونيرنا مالتي حزق إننا تو بوليتيكا خبل كورر سلسدلية مالتي مريت تجراي مريت إثيوبيا استورر الليلو تنبعلهم أي توررني لهم زتزاربوا توريروا لهم دحري تزاريبوا ملو نبوليتيكو أميزي نايبا حق إيه حزب إيروب تبدلوا لهم أيكونوا زخانا كوينو جن كمود نحنا
ህዝቢ ኢሮብ ባታተን የብሉን ዝብል እምነት ይዘለና ከም ብሔረሰብ ምክብንኻን ዘልዮ ናብ ሓባር ብሓባር ኮይኑ ክነብር ዝግብኦ ክሸራርፍ ክቆራረስ ክማቐል ዘይብሉ ህዝቢ ኢልና ኢና ንኣምን እዚ ኢልና ብሓይሊ ዝተታሕዘ መሬት እውን ክምለስ ኣለዎ ኢና ንብል ብዛዕባ ናይ ስምምዕ ፕሪቶርያ በግባቡ ብስርዓቱ እዩ ዝምለስ ብዛዕባ ውዕል ኣልጀርስ ማለት እዩ ውዕል ኣልጀርስ ዝምልከት ቅድም እውን እንተኾነ ንሕና ብመሰረቱ ንቕበሎ ኢና ኣፈፃፅሙኡን ዝዘራረበሉ ኢና ኢልና ነርና ሕዚ እውን ዝተፈለየ ቅዋሚ የብልናን ስለዚ ኣብ ዝኾነ ይኹን ከባቢታት ዘሎ ብሓይሊ ዝተታሕዘ መሬት ክምለስ ኣለዎ ዝብል እምነት ናይ ሕወሓት እዩ ኣብዚ ዝተፈለየ ነገር የብልና ብዛዕባ ናይ ከባቢ ኢሮብ ዘይተዛረብኩት ዝበዝሕ ኣብዚ ዘሎ ዝተፈናቐላይ ተመዛበላይ ሓሳብ ዘቕረቡ ካብ ምዕራብ ከባቢ ስለ ዝኾኑ ንዕኡ ንምምላስ ኢለ እየ እምበር ኣብ ህዝቢ ኢሮብ እውን ተመሳሳሊ ዝኾነ ቅዋሚ ዘለና ያ እምበር ከምዚ እትሰምዕዎ ዘለኹም እዩ እዚ ኣብዚ እዋን እዚ ኣብይ ኣሕመድ ኣልዒልዎ ዘሎ ተፈላለየ ነገራት እንተደኣ ንሰምዖም ንርድኦም እንተኮይንና ኣብዚ እዋን እዚ ኣብ ትግራይ ንዘሎ ህሉ ኩነታት ብምጥቃም ንሕና መሬት ሉዓላውነት ናይ ኢትዮጵያ ብትግራይ ተደፊሩ እዩ ዝብል ተፈላለየ ጎስጓስ ተጀሚሩ ዘሎ ወራር ናብ ኤርትራ ንምፍፃም ንምጥቃም ጥራይ ተዘይኮይኑ ካልእ ንምንም ዓይነት ከም ዘይኮነሲ ሞንጆሪኖ ብደንብ ገሊፃትልና ኣላ ሕጂ ተመስገን ዝብል ኣብይ ኣሕመድ ክወረና ኣይኮነን ይብል ኣሎ ፖለቲከኛ ኣብ ትግራይ ዓብይ ቃልሲ ትቃልስ ዘላ ኣዴና ሞንጆሪኖ ድማ ንሳ ተዛረቦ ተዘረባ ንሪኦ ንሰምዖም ኣለና ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ትግራይ ዘሎ ኩሉ ኩነታት ሲ ናብ ፖለቲካ ረብኦም ንክመፁ ስለ ዝደለዩ ናብ ትግራይ ዘሎ መሬትስ ተታሒዙ ብዝብል ስም ኣብ መንጎ ትግራይን ኣብ መንጎ ኤርትራን ሰራዊት ናይ ፌደራል ኣትዩ ናብ ኤርትራ ክወሩ ከም ዝደልዩ ሲ ብዕሊ ከምዚ ዓይነት መግለፅስ ይወሃብ ኣሎ ካብ ፖለቲከኛታት ትግራይ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ንሕና እንታይ ኢና ክንሓስብ ዝግባአና እንታይ ዓይነት ምድለዋት ኢና ክንገብር ዝግባአና እዚ ነገር እዚ ብፍላይ ከዓ ደለይቲ ፍትሒ ሲ ይደልይዎ ምዃኖም እዩ ነዚ ነገር እዚ ክንርድኦ በቃ ይደልይዎ እዮም ብኣብይ ኣሕመድ ክንውረርስ ይደልይዎ እዮም ካልእ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣብ ልዕሊ ጌታቸው ረዳ ዝመፁ ዘሎ ተፈላለየ ተቃውሞ ኣሎ እስኪ ንዓ ንስማዕ ሓንሳብ መጀመርያ ጌታቸው ረዳ እንታይ ኢሉ እስኪ ንስማዕ ገሊኡ ደብረፅዮን መትረየስ ሒዙ ዋጋር እየ ገለ ዝብል መስሓቀ ሰምዕ ትኽእል ኢኻ ወርቀ ዲኖ ኣነን ደብረፅዮንን ፊት ንፊት ኢና ነርና ተኽሲ በቃ ንእሽተይ ኣብ ቅድሜና ኣብቲ ደው ዝበልና ኣሎ እምኒ ገሊኡ ወደቕ እዩ ደብረፅዮን ነጆኻ ኢልኒ ኪነ ባዕልካ ጆኻ ኢለ እንታይ ዝስራሕ ነገር የለን ኣነ በቃ ካብ ፖለቲካ ትግራይ ምስ ወፀ ዳርጋ ኣብ ዩቱብ እዩ ስራሕ ጀሚሩ ፖለቲካ ሜይታቶ እያ ኣብ ናይ ብልፅግና ምስ ከደ እሞ ኣብ ብልፅግና ድማ ናይ ኢስት ኣፍሪካ ፖለቲካዊ ጉዳይ ኣማኻሪ ገለመለ ናይ ኣብይ ኣሕመድ ዝብል ሽም ተዋሂቡ እቲ ቤት ፅሕፈቱ ግን ኣብ ዩቱብ እዩ ዝውዕል በቃ ካልወላ ሓንቲ ዝገብሮ ነገር የብሉን ኣብ ዩቱብ ኮፍ ኢልካ በቃ ሓሲርካ ዩቱበር ተቆይርካ ከምዚ ስዩም ተሾመ ዝበሃል ወዲ ከምኡ ኮይኑ ኢሉ በቃ ጌታቸው ረዳ ነብሱ ሕሲሩ ይሓዝን ግን እቶም ዝድግፍዎ ኣብዚ ሰዓት እዚ እንታይ ከም ዝብሉ ስምዖ እስኪ ጌታቸው ስታፕ ክበሃል እንዲሁ ጌታቸው ትክክል ይኹን ኸይ ትገብር ኣለኻ ሚዛንኻ ትስዕት ኣለኻ ኢኻ ኣካይዳኻ ፅቡቕ ይኹንካ ኢኻ ንበዓልካ ፕሮቶኮልካ ሓሊ ኣካይዳኻ ፅብቕ سؤال خلا ميديا عساتك زينا من نجار والفهم لك لا أبويا خلا متأخا الغرنا جري يبلي هم تهلو كلنا جري يخون خيط النجار بحدك زي ترى ديكا قدمي بريزيدنت لنورو ولا بالتفل عليه بسلطان لنورو لوصو بالتفل عليه مهنات لوص إنه هو يوم أوكي سؤال خز الخواد اللي هاي تاجن نجفا تخطى الدفاعي أوكي يا نبي حكي بتعمي يقرني بتعمي بقى كبرت كم زي بقولوا أبي أحمد كم عينت وردة وارد وكم زلوا أي تردو أمبر لو مدو جيتها ردا فوق يوتيوب مراقب كاي يوتيوبر تغيروا إن نرزلنا سلزي نفسه حسيرو زلوا كبوليتيكا تجري بموسوس نفسه حسيرو زلوا زي بقى زي ودق أودادق حما أودادق أوديقو زي عرة أودادق أوديقو له سوري كالي أبزي محبراو ميديا كل جزء تزاري بلو زي فلت تيدي برس بحال إرتراوي يوتيوبر على نسو كل جزء أبزي نبي على جيت هاي شوردات أرك عن دقاف قينيو بزح نجار زجبر تفلاليو تقاومتنا يتجارون
ካብ ትግራይ መደባት እናሃበ ይሰርሑ ዘሎ ብዛዕባ እቲ ሚድያ ወላ ሓንቲ ሽግር የብለይን ግን እዚ ሰብ እዚ ካብ መጀመርያ ጀሚሩ ስጋብ ሕጂ እንትርፎ ብትግራይ ብኤርትራ ዝኾነ ነገር ሰሪሑ ይፈልጥኒ በዛ ዩቱብ ዝመሓደር ፈልጦ እየ ግን ብጣዕሚ ዝገርመኒ ነፃ ሓሳብ ቅድሚ ሕጂ ኣነ ባዕለይ ቅድሚ ሕጂ ምስኡ ዝኾነ ነገር ክንዘራረብ ኣብ ቴሌፎን ኣትየ ዓፂኒ ብዛዕባ ጌታቸው ረዳን ብዛዕባ ጻድቃን ብዛዕባ ምዕራብ ትግራይ ብዛዕባ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ነገር ክዛረብ ከለኹ ሲ ዓፂኒ ዕድል ከልኢኒ በቃ ምዝራብ ከልኢኒ ግን እሱ ኣብዚ ሰዓት እዚ ሲ ኣብ ትግራይ ሲ ነቶም ኣብ ሓራ መሬት ዘሎ ዝድግፍ ንኣብይ ኣሕመድ እውን ዝድግፍ ኮይኑ ብዙሕ ነገር ዝገብር ዘሎ ዓገብ ክበሃል ዝግብኦ ሰብ እዩ እዚ ብዕልግና እዩ ዝበሃል ብዕልግና እስኪ ንስማዕ እዮ ስቲ ፍልሊ ዘለኹም ትሪእዎ ዘለኹም ሕጂ ኮነ እቲ ዘረባ ጀሚሩ ብዛዕባ ፅምዶ ይኮነን ጀሚሩ ዝሓለፈ 2 ዓመት ክበሃል ክእል እዩ ዝነቕርበልኩም ነርና ናብ ትግራይ ዝረብ ዝነበረ ቀፅል ዝግበር ነበረ ኣኼባታት ሰላማዊ ሰልፍታት ገለ ነይሩ ማለት እዩ ሰላማዊ መንገዲ ግን ክሰምዕ ዝኽእል ሰብ ኣይነበረን ማለት እዩ ብጣዕሚ ብዝገርም ማለት ዋይ ንዝብል ሕቶ ገለገለ ክምልስዎ እዮም ብዝኾነ ቅድሚ ናብቶም ካልኦት ምኻድና እዚኣ ንስማዓ እያ ዝሓውና ኣቤል ዝብሎ ነገራት ዘለዎ ብዛዕባት ናይ ፅምዶ ዝምልከት ነገራት ኣሎ እሞ ክንሰምዖ ኢና ኣባጥዖም እውን ከስማዓኩም እየ ሰሙን ፅቡቅ ግሩም ዝኾነ ዝረአዮም ዘርኢ ትግራይ ህዚ ምስ ደገ ጥራሕ ዘይኮነት ትገብሮ እሞ ግደፎ ትግራይ ከም ሕዚ ፅምዶ ክንገብር ኢና ሽርክና ክንገብርና ዝብሉና ዘለዋ ሓይልታት ምስ ተጋሩ ስምምዕ ዘይፈጠሩ ምስ ተጋሩ ዘይፀመዱ ኣካላት እዮም ንትግራዋይ ፀላእ ጌርካ ንሻዕብያ ፈተው ምግባር ማለት እቲ ዝግበር ዘሎ ፅምዶ ኣንጻር ትግራዋይ እዩ ማለት እዩ እሱ ስለ ዝኾነ እውን ቅዱስ ኣይኮነን ንዘለና ትግራዋይ ብሄራዊ ዘተጌራ ብሄራዊ ምርዳእ ክትበፅሐሉ ትኽእል መድረክ ይፈጠር እናተባሃለ ምስ ተጋሩ ክንረዳእ ኣይንኽእልን ምስ ሻዕብያ ግን ክንሕሽከር ንኽእል ኢና ዝብል ሓይሊ ተሓሽኪሩ ኣንጻር ትግራዋይ ዝኽእል ዘሎ ማለት እዩ ስለዚ ትግራይ ከፍርሲ ዝግበር ዘሎ ፅምዶ እዚ ማለት እዩ ሰምዖ ኣለኹም ማለት እዩ ብሓፂሩ እዚ ነዚ ናብቲ ዶባት ዝገብርዎ ዘለዉ እንተሪኢኹም ህግደፍሲ ነቶም ምስኡ ዝሳርሕዎ ዘለዉ ኣካላት ናይ ሕወሓት ከም ፈተውቱ ከም ኣቕረብቱ እዩ ዝሪኦም ማለት እዩ ነቲ ሕወሓት ዝተባኣሰቶም ኩሎም ቶም ተቃውሞ ውድባት ብልዎም በዓዚ ቶም ካልኦት እውን ቶም 3 ውድባት 4 ውድባት ዘሎ 5 ውድባት ነዚ ሓድሽ ናይ ስምረት ዝብል ኣካል ናይ ሕወሓት ዝነበረ እውን ትምሁር ኣካል ወለዎት መንእሰይ ኣካል ዋላ እዚ ሕጂ ኣብ ሓራ መሬት ዘሎ መንእሰይ ብምሉኡ ሕወሓት ከም ፀላኢ ኣትሪኡ ሕጂ ህግደፍ ምስ ሰብ እዚ ዝበኣስ ዘሎ ማለት እዩ نزوم أكلات زي أتين زباسط حجتاي بلوك نلو أكا أتي نحنا تجراوي كوينو مسجدف زتعرق سبسي مسوي تمدو زجبر سبسنا أنا صار تجرا زجبر زليس لنا بالدمان سو بتعمي تي لوجيك مالت تي زي لوزلو بتعمي مالت برد مخنيات ترجع تهزبي تجرا ترجع نتي زجبرو دلو ناي تكتيك ناي شعبية كونيل كان هزب تجرا يجي خفال أكلنا هزب تجري رقيبك أبتخينات ناي متفاس علامة ويكا سراويت نغرقبوين زغورو اللي تقبر يفوش لهم زول لو يدري كاغن طعمي دستن نغري نريد زول نقول ميت بميتي ناي تجري روحة خرجا بسو ناي تجري بليت حزوهم تكونه بسرو ناي شعبية كادرات كونه يمسحوا زول لو هاتنا بوزح مغنيات هذا شعبية كامرتنا خيلا نهلو بزوم كادرات ناي واحد نشعبيا زحدرو كادرات نحو واحد نقر دلقن كبوردر تجراي شعبيا خمس لا غاي بوردر كم استخفته غيرك يوقع له هز تجراي تعذب او قص لك امشي نطار زملس زلو يا سمع اللهم مالت هجي بحاصيرو زو مابتي دوادب زلوسي نتوم نها غدفنا من تخنا سب تخنا تجراي سوا ممريتنا قي ايملسكم لنا دزلو انتايم غورو تفضل كلتا اغرون ايدون اسيروم افتات صحاي كمتي عدنا زغورنا زنور مالت انتايم زغورنا فطلو نيركم قال حد غيزي مالت تزحسوم ساعتهم كلتا اغرها خلت اوتو زلو اي ثينك اوتو يدبال نير ذكرن مثلا اسيروم افتات صحاي دربي خمالتي كم غورو يم تمتغارو ماشي واسكي حمام يم زحلف غيزي ون ذكروهم اغرينا لكم نيرنا انا حمي غير ما تدوبات زلو تغارو كم يجربكم زخزون فوتي مالت جكا زمزا أمبار كم سمعهم مز سبزي ولا ناي حدا دمسي ناي حدا دمسي كتسمع خلاص فير كتكون صبوا جين كاب كلتيو نتقرأ حالة اندحرار لو
ንምንታይ እዩ ምስ ብልጽግና ሰሪሕ ኮይና ምስራሕ ይሕሸና ምዝብሉ ሓደ ተጋሩ ሓቢሩ ዘሎ ባዕሉ ምስ ብልጽግና ኮይኑ ንኤርትራ ዝግበር ወራርሲ ደጋፊ እዩ ንትግራይ ክሓሊ ኣይክእልን ስለዚ ሓደ ካብቶም ንትግራይ ጠሊሙ ኣብዚ ሰዓት እዚ እውን አንጻር ትግራይ ዝቃለስ ዘሎ ሰብ ምዃኑ ኩሉ ሰብ ክፈልጦ ይግባእ ክብል ደሊ ሰበር መረጃ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቅድሚ ሕጂ ዝተዛረቦን ሎሚ ኣብ ፓርላማ ዝተዛረቦም ብዛዕባ ጉዳይ ባሕሪ ኣዘራረብ ኮይኑሎ እስኪ ነቲ ዘረባ እዚ ንስማዓዮ እናተዘናጋዕና ንስማዓዮ እስኪ እኛ ወደ ባህሩ እንዳንጠጋ የሚፈልጉ ኃይሎች አሉ አንዳንዴ አሊያንስ ይፈጥራሉ ኢትዮጵያ ወደ ባህር በር ወደ ባህር አጠገብ ዝር እንዳትል እናድርጋት ብለው አቅደው ግንባር ፈጥረው የሚሰሩ ደግሞ አሉ እኛ ወደ ባህር በር ብንጠጋ ምን እንደምንጎዳቸው ጀስቲፊኬሽን ብዙ አይሰማም ጠንካራ ትሆናለች ነው ይህ በዙሪያችን ያሉ ከቅርብም ከሩቅም የሚሰባሰቡ ጠላቶቻችን ወደ ባህር በር እንዳንጠጋ ከበው ይዘውናል የፓርላማ ንግግራቸው ከጥቂት ወራት በፊት ፊልድ ማርሻሉ ካቀረቡት ማብራሪያ ጋር የሚቃረን ሆኗል እኛን የከበበን ወዳጅ እንጂ ጠላት አይደለም ወዘተ በሚል ተናግረው ነበርና ውስጡ ችግር ሲፈጠር ብዙ የሚያሰፈስፋል ውስጥ ያለውም ችግር ግን አሁን ለሌሎች አሰፍሳፊዎች እድል የሚሰጥ አይደለም እኛ በጣም ጥሩ ነው ያለነው ውስጥም እያስተካከል ነው ያለነው የከበበን የለም ሊከብ የሚችል አቅም ያለውም የለም ከኤርትራ ጋር ኤርትራ እኛን ከብ የሚያደርግ ፖለቲካዊ ምክንያት ኢኮኖሚያዊ ምክንያት የለም እና ማን የከበበንማ ወዳጅ ነው እምባር ከም ሰማዕኩም ወይ ቅድሚ ሕጂ ንባሕሪ ንኸይን ክጥቀም ወይ ከዓ ናብ ባሕሪ ንኸይን ኣቱ ማንም ዝኸልአና የለን ከባቢና ብሙሉእ ፈታዊና እምበር ጸላኢና ኣይኮነን ናብ ዝብል ብፍላይ ከዓ ኣብ ቀረባ እዋን ሰራዊት ኣብ ዘመረቀሉ ንሕና ናብ ቀይሕ ባሕሪ ክንኣቱ ዝኽእል ሓይሊ የለን ወይልኡ ኢሉ ፈኪሩ ከም ዝነበረ ሎሚ ግን ናብ ባሕሪ ንኸይን ኣቱ ከባቢና ዘሎ ብሙሉእ ዘራያት ኮይኖም ብሓንሳብ عجيتهم نا يلو بعلي زاربالو أي صمدو محرا صمدو تجراي ترى يمسلو له سب صمدو جيبوتي صمدو جبسي صمدو صوماليا ون كام زلو كتفولتو يقبعكم إذا صمدو زي قليل صمدو يكون صمدو السودان ون علوه سلازي إذا صمدو زي معارك ندي مريت زنكت كم زخنة فلوتيو كالا حنت نجر كأخو السخلكم أما حبراو ميديا أب جي ستوديو يكون أب تيدي بريس زبحال ودي ناي جنرال تادس ورده أوفيس توريرو إلهم بروباغاندا كسرحو زينا مصيام نيرم اتي أما فناقلي منبار تحكين نسلچين نزبل حزب تግራይ نابتي بيت صحفت كيدو سلاماو سلف إيجيرو بصحتت أرئستي جيروم سبات كريولوم مئنتن توريرو إلهم تزاريبهم الله كفاءتهم نورهم مچم بحزب تግራይ سقاي بحزب تግራይ مكرا ፖለቲካ ሰርሑሎ እዚኣ ስምዑዋ ናትኩም ሪእቶ ድማ ሃብዋ ተፈናቃዮች የፕሬዝዳንቱን ቢሮ ጥሰው ገቡ አምስተኛ ክረምትን በተፈናቃይ መጠለያ ውስጥ ሊያሳልፉ ጥቂት ቀናት የቀራቸው ተፈናቃዮች በእንባሲ ማጸኑ ተንበርክከው መንግስትንም ሲለምኑ ታይቷል እነዚህ እናቶች ጦርነት አፈናቅሏቸው ሀገርና መንግስት ረስቷቸው በላስቲክ መኖር ከጀመሩ አምስተኛ ክረምታቸው ሊጀምሩ ነው ተንበርክከው የሚማጸኑት እያለቀሱ የሚለምኑት መንግስት ወደ ቀያቸው እንዲመልሳቸውም ነው እነርሱ ከቦታቸው ሳይነሱ ከተፈናቀሉበትም ሳይመለሱ ትግራይ ሁለት ጊዜ ፕሬዝዳንት ተቀይሮባታል የሀገሪቱ ጠቅላይ ሚኒስትር ሌላ ጦርነት በሌሎች የኢትዮጵያ ክልሎች እያካሄዱም ናቸው እነዚህ እናቶች ያፈሩትን ሀብት ተነጥቀው የኖሩበትን ምቀየ በጉልበታቸው የተባረሩ ናቸው ታዳጊዎችም ትምህርት እየተማሩ አይደለም የምግብ አቅርቦትና የጤና እንክብካቤ የተጓደለ ስለመሆኑም ይናገራሉ እነዚህ ተፈናቃዮች ዘንድሮም በላስቲክ ውስጥ ክረምትን አናሳልፍም ብለው የፕሬዝዳንቱን ቢሮ ጥሰውም ገብተዋል مبارك برا تكتاتلتي R360 كمون ما رأينا
لما أنت زنبرنا بروجرام نزي زمثل حصرت فيديوهات بحصر زبل حسابي أقرب لكم زلخو سخاتكم كله كتملوا وتخلقكم كان مجمرة بروجرام سقام مودات مساي سلس أناحكم يمسكن يغني اللي سبسكرايب لايك بمقبار دما كتعصوا يحدد سلام أملاخ مس كلكم سلام نهزب تجري إرتران نهزب محران